بس ڀورل. هڪ اجاڙو سرهي. جڏهن هن ٿر تي وسڪارو ٿيندو آهي ته هي ٿر ڪيڏو نه خوبصورت لڳندو آهي. اي سرهي، وسڪاري ڪنا پوء تو ٿر ڪونه ڏٺو آهي ڪا؟ ڀورل، هن دفعي ته وسڪارو به نه ٿيو آهي. هي سائو گاهه به سڪڻ وارو آهي ۽ مال به بک مري ويندو. اي آء سرهي، الاهي ڏينهن ٿي ويا آهن. ٿر ڪنا ڪڪر ڪاوڙجي ويا آهن. ڀورل، اهو ڪلام ٻڌو اٿي؟ بوند برهي جي بهار لڳي. اي ها سرهي، هي ڪلام مون کي ڏاڍو وڻندو. ياد هجي ته سڻاء. ياد ته آهي، پر هينئر بوند ته ڪانه وسي آهي نه جو ڳايان. ماڻهو ڪونه کلندا. اي سرهي، ماڻهو وري ڪوڄاڙي لاء کلندا. ٿر ۾ چؤ طرف ويراني لڳي پئي آهي. بهار هجي ته ڳايان نه. اي سرهي، تون ڳاء، من تنهنجي وائي قبول ٿي پوي ۽ هن ٿر جي مٿان بوندون وسي پون. جيڪر ائين آهي ته پوء ٻڌ. سڻاء. بوند برهي جي بهار لڳي، درد ونديء جو ديس وسي پيو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.